بوے تو چھو وچھم تم سنسکار کر دی گی یرود سرینگر من جیت کشیر من منسٹر تے یرود ایم ایل اے تے ایم ایل سی تے میں چھ پورا امید کہ ایم ایس آسن اس تھوپ کی انتا تے ات کرن اس تھوپ تمن ممبرن اوس یہ ممبر پتمن پانچن ورین تائت اس میں چھن پتا تو چھو زمیندار یپ سری چھنا چھنا زمیندار یم بچو زمیندار داند چھنا سدما اس تک ون کیا تھامت ون دے تک نور صاحب ون توبر سوئی توبر اس من نیشنل ایم پی ان لگ کیا کت کران کی سو توبر کیا تہ سارے پتہ کیا کمن کمن سکینڈلن منہ ہمو بی جے پی والو کھوکھ تھومت کہ اگر کت کرو یہ توبر وہ توبرس کھنڈ بن تھی اندر اللہ تعالیٰ سن فضل ست اشرف صاحب کان چیز سو تھا نہ اپنی پارٹی کان چیز سو تھا اگر اس کت کریں اس تہذ کت کریں جموں کشمیر کن لکن ہز کت کریں اس پن سٹیٹ ہڈ واپس ان پن سٹیٹ کیڈر واپس ان ژدہ شیت بچہ تم واپس ان جیلن مزہ اس ساڑ سترہ ساس ویریفکیشن نوجوان ہن پاسپورٹن ہن ویریفکیشن ملان اچھے پانچ ساس بچہ تم سلیکٹ گمت جاب خطر ویریفکیشن ملان کان چون مام تور پپتر ماستر اس کرتامت کن لایان کان سک جماعت اسلامی سن جماعت اسلامی سن روزن چھا گنا اس دین خدمت آس کر تک سن روزن چھا گنا گنا چھو یتس کالس سان گرن من دین آم بدت اس سوسائٹی من یہ ڈرگز بدت یا باقی کم بدت سہ ہوں ختم توتام گھت بس پرزور اپیل کر وقت کس سرکارس یہ جماعت اسلامی سکول یا باقی سکول تہ بند کرم ات ناوس پہ معمولی قسم پہ ہے نسا تہ چھو سلیبس بدل تہد سلیبس دمو تھی نئے سرکاری سکول کتاب ہان دت تھی کیا دیو وہ کتاب غرض مطلب ونک ویسا کرن مگر اک چیز ونو اک چیز چھس بہ یھان شکریہ کرن وزیر اعظم ہندس کی زاس وس کنوہس من یت تمو تر ہت ستھ پانچ تر تل یہ اس تہد ایجنڈا اسرین یور کہ اس گھس نا نوکری ان نوجوان کان نبر پہ یون تو کھیون سن زمین گھس نا کھین اس گئی یم ساتن یہ جماعت بنے اس گئی نا پنہ اقتدار خطر کی تہ چھو سارے پتہ نور محمد صاحب آو نا اور منسٹر بنے دل پہ کھین کھا آو نا اس من وزیر اعظم بنت تور کھی اس من آو نا کھا یہ چیف چیف ایڈوائزر بنت کھی بلکہ اس آئی تت پہ تہد خطر تہد بچن ہن نوکری ہن تحفظ آڈر ہے اس آئی اٹھووہ شیتھ ستتھ بزرگن نوجوان تو سیاسی لیڈرن آج ڈانس کر مختلف جائن سیاسی تھی بند اگر نس نیرو یہ آسان ون گاس کھیوان تمن جائن یہ تمے اچھ خطا کورمت اس زمین پروٹیکشن اہندس روشنس کن اگر گھو سپریم کورٹن من اس کیس ہمو نیو سپریم کورٹس من سیاسی مسلسہ سپریم کورٹس من کھانا تھی بوزمت سیاسی مسلس کورٹن من ہندان سیاسی مسلس سیاست ست ہندان ہمو نیو کورٹس من یہ سازش اس ہور تک رودا کن جائیں لائق ہوں تک کیسس دنس رود جواب دیو یہ اس سازش کے بھی مرتکب ہیں اس وقت کنوہ شیتھ نمت پہ بوزان نامعلوم بندوق بردار کتن ہند نوجوان بچہ گئے کتن ہند بب گئے کتن ہند کور گئے کم سے مور نامعلوم بندوق بردار شاید چھس بہ دان گرت وول درا یہ ہندوستان ہوم منسٹر اوتر وون دون ہے ہم ہسا اس فیک انکاؤنٹر کر کانگریس نیشنل تو پی ڈی پی ول کم از کم ننگا تو کر دیا آج جن گھروں کے وہ بچے تھے جن جس ماں کا بیٹا تھا جس بہن کا بھائی تھا آج کم از کم ان کو دل میں اتنی تو پتا ہے کہ نامعلوم بندوق بردار کون تھا اور میں آپ لوگوں سے پوچھو تو اس سارے نے اپیل کرا یہ ان کا تھی رشتے دار نامعلوم بندوق بردار ذریعے
हलाकाम चुकारन तेमिस पैसे अदालतस कुन रुजू करन ते वानुन के नसे ये करियो पता ही होसा नेशनल योसा पीटीपी वोल के कांग्रेस क्या जी तीतस कालस गाइस तेमिस रूह तक तड़पती रहेगी उसकी रूह हमारी रूहें भी तब तक तड़पती रहेंगी जब तक हमें कातलों का पता ना लगे।